دوستو پراڻي وقت جي ڳالهه آهي ته هڪڙي ڳوٺ ۾ هڪ معزز مهمان اچي ويو. ڳوٺ وارن ۾ خوشيء جون لهرون ڊوڙڻ لڳيون. سڀئي سندس عزت ڪرڻ لڳا. مهمان جي خدمت جي لاء خاص بندوبست ڪيو ويو. جڏهن ماني تيار ٿي ۽ دسترخوان تي رکي وئي ته ان ۾ قسمين قسمين کاڌا موجود هيا پر انهن سڀني ۾ هڪڙي عجيب ڳالهه اها هئي ته هڪ وڏو، ڊگهو ۽ ٿلهو ڏنڊو به دسترخوان تي رکيو ويو. مهمان جي اکين ۾ حيرت هئي، پر دل ۾ ڊپ به اچي ويو. هن ڊڄندي ڊڄندي پڇيو ته هي ڏنڊو ڇو رکيو اٿئو؟ ميزبانن جواب ڏنو ته بابا، هي اسان جي پراڻي روايت آهي، بزرگن کان اها هلندي پئي اچي، جڏهن به ڪو مهمان اسان وٽ ايندو آهي ته ان جي اڳيان کاڌي سان گڏ هي ڏنڊو به رکيو ويندو آهي، باقي ڪا گهٻرائڻ جي ڳالهه ناهي. مهمان ڪجهه به نه سمجهي سگهيو. هن وري سوال پڇيو ته ان جو ڀلا مقصد ڇا آهي؟ ڏنڊو رڳو مهمان جي لاء ڇو رکيو ويندو آهي؟ ميزبانن منجهان هڪڙو ٿورڙو سياڻو هيو. ان جواب ڏنو ته بابا اسان کي مقصد ته معلوم ناهي، بس اسان جا وڏڙا ائين ڪندا هئا، اسان به اهو ئي ڪندا پيا اچون. توهان بي فڪر ٿي کاڌو شروع ڪيو. پر مهمان جي دل ۾ وڏو خطرو هيو. ڀؤ ٿي رهيو هيو. هن سوچيو ته بي فڪر ڪيئن کاوان، خطرو ته منهنجي اڳيان رکيو پيو آهي. نيٺ مهمان اعلان ڪيو ته جيستائين توهان مون کي اهو نه ٻڌائيندؤ ته هي ڏنڊو ڇو رکيو ويو آهي، تيسيتائين مان هڪ گرهه به نه کائيندس ۽ توهان جي مهماني قبول نه ڪندس. مهمان جي انڪار تي سڄي ڳوٺ ۾ هلچل مچي وئي. هڪڙي بزرگ کي سڏايو ويو. بزرگ اچي ڏنڊو ڏٺو ۽ غصي ۾ چيائين، اڙي نڀاڳؤ، بيوقوفؤ! توهان ايڏو وڏو ڏنڊو ڇو رکيو آهي؟ اسان جا وڏڙا مهمانن جي اڳيان ايترو وڏو ڏنڊو نه رکندا هئا. ڳوٺ وارن فوراً ڏنڊو آريء سان ڪٽي ڇڏيو ۽ ٻن ٽن فوٽن تائين ننڍو ڪري ڇڏيو. پر مهمان وري به مطمئن نه ٿيو. مهمان چيو، پر ان جو اصل مقصد آهي ڇا؟ اهو ٻڌي پريشاني وڌي وئي. ٻين بزرگن کي به گهرائڻو پئجي ويو. هڪڙو ٻيو بزرگ آيو ۽ اهو وڌيڪ پراڻين روايتن جو ڄاڻو هيو. هن ڏنڊو ڏٺو ته چيائين ته هي ڏنڊو اڃا به وڏو آهي. اسان جا وڏڙا ته هڪڙو سنهو چهبڪ رکندا هئا. ڳوٺ وارن ان ڏنڊي کي وڌيڪ ڪٽيو ۽ ان کي سنهڙو ڪري بلڪل چهبڪ جهڙو بڻايو. پر مهمان جو تجسس وري به ختم نه ٿيو. هاڻي ڳوٺ جي سڀ کان وڏي عمر واري بزرگ کي ڳوليو ويو. اهو ايترو ڪراڙو هيو جو سندس اکيون ڏسڻ ۾ ڪمزور ۽ آواز به ڪمزور ٿي چڪو هيو. خير، ان بزرگ کي کٽ تي کڻي اوطاق ۾ آندو ويو. بزرگ جيئن ئي ڏنڊو ڏٺو ته هو باهه ٿي ويو. چيائين، اڙي او جاهلؤ! اسان جا وڏڙا مهمان جي اڳيان ڏنڊو نه رکندا هئا. اسان جي وقت ۾ هڪ ننڍڙي پيالي ۾ ماچيس جون تيليون ڪٽي ۽ رکيون وينديون هيون ته مهمان جڏهن ڪو گوشت کائي ۽ اهو ان جي ڏندن ۾ ڦاسي پوي ته ان کي صاف ڪري سگهي. اهو ٻڌي مهمان کلندي چيو، ها، هاڻي مان سمجهي ويس. مون سمجهيو پئي ته کاڌي کائڻ کان پوء منهنجي ڏنڊي سان مهماني ڪئي ويندي. دوستو زندگيء ۾ ڪا به روايت جڏهن شروع ٿئي ٿي ته اها بلڪل ماچس جي تيليء وانگر ننڍڙي هوندي آهي ۽ سادي هوندي آهي پر وقت گذرندي ان کي ڊگهي ۽ ٿلهي ڏنڊي ۾ تبديل ڪيو ويندو آهي. پوء ماڻهو ان روايت کي اصل مقصد کان سواء يا سمجهڻ کان بغير ئي قائم رکيون ايندا آهن. دوستو روايتن کي پرکڻ ۽ انهن جي مقصد کي سمجهڻ ضروري آهي، نه ته اسان به انهن ميزبانن جيان ڪنهن مهمان لاء خطري جو نشان بڻجي سگهون ٿا ۽ پوء اهو چوندا رهنداسين ته اسان جا وڏڙا به ائين ڪندا ايندا هئا. پنهنجو عقل استعمال ڪيو وڃي. جيڪڏهن هيء وڊيو اوهان کي پسند آئي هجي ته هن وڊيو کي شيئر ضرور ڪجو.